مۇھاكىمە قىلايلى، ھۆرمەتلىك ۋەتەنداش، تۈنۈگۈن سىلەرگە لېكسىيە تاپشۇردۇق. مەسىلەن، ميەنياڭ شەھىرىدىن جىنجاڭ شەھىرىگە، جىنجاڭ شەھىرىدىن ميەنياڭ شەھىرىگە ماسكا. يېتىپ كەلگەن ماسكىنى ئېلىپ كېلىش ئۈچۈن جىنجاڭ شەھەرلىك ساقچى ئىدارىسى ساقچىلارنى چىقىرىپ ھىمايە قىلىپ ماڭدى ماشىنىنى. ئۇ يېرىم يولغا كەلگەندە ميەنياڭ شەھەرلىك ساقچى ئىدارىسى ئوتتۇرىغا چىقىپ بۇلارنىڭ ئالدىنى توسۇۋالدى. شۇنداقلا 200 مىڭ دانە ياكى پارچە ماسكىنى ئېلىپ قېلىپ، ئاندىن ئۇلارنىڭ يول يۈرۈشىگە رۇخسەت قىلدى دېگەن لېكسىيەنى تۈنۈگۈن سۆزلىدۇق. ھۆرمەتلىك ۋەتەنداش، دېمەك، بىراۋ مال يۆتكىسە، ئۇنى ساقچى ھىمايە قىلىپ ماڭىدۇ. ئىككىنچىسى ھەم شۇنداق. دېمەك، ئوتتۇرىدا ئەگەر تۇيۇقسىز بىر پاي ئوق چىقىپ كەتسە، ھاي ھاي، ھاي ھاي، ھاي ھاي دېيىشى مۇمكىن. ئەگەر تۇيۇقسىز ئىككى پاي ئوق چىقىپ كەتسە، گاڭگىراپ قېلىشى، تەمتىرەپ قېلىشى، ئالاقزادە بولۇشى مۇمكىن. ئەگەر ئۈچىنچى پاي ئوق چىقىپ كەتسە، بۇ ساقچىلارنىڭ ئوتتۇرىسىدا، دېمەك، جۇڭگودا ئىچكى ئۇرۇش باشلاندى دېگەن گەپ. ئاشۇنداق تەھلىل قىلىمىز دەپ تۈنۈگۈن تور بېتىدە بېرىلگەن، جۇڭگوغا نەزەر تور بېتىدە بېرىلگەن لېكسىيەنى بىز سىلەرگە يەتكۈزدۇق. ئەمدىلىكتە ھازىر گومىنگوي 2-ئاينىڭ 29-كۈنى ئاجايىپ ئۆزگىرىش، يەنى دەۋر بۆلگۈچ ئۆزگىرىش يېتىپ كېلىدۇ. ۋىرۇسنىڭ تەقدىرىگە مۇناسىۋەتلىك دېگەن گەپنى مۇشۇنىڭ بىلەن ئۈچ قېتىم ئېغىزغا ئالدى. ئالدىمىزدىكى 5 كۈندىن كېيىن ياكى 6 كۈندىن كېيىن 29-كۈنى يېتىپ كېلىدۇ. نېمە ئىش ئۆزگىرىش بولىدۇ، ئۇنىڭغا سىز دىققەت قىلىسىز، بىز دىققەت قىلىمىز، ۋەتەنداش. لېكىن گومىنگوي كونكرېت بىر نەرسە دېمىدى. دېمەك، بۈگۈنكى ۋەزىيەت نېمە دېدى؟ كومپارتىيە ئىشلەپچىقىرىشنى ئەسلىگە كەلتۈرمەكتە. چاغاندا ئۆيگە كەتكەنلەر قايتىپ كېلىپ ئىشقا چۈشۈڭلار دېدى. بۇ بىر كېسەل تارقىتىشنىڭ يەنە بىر يولى. ياكى بولمىسا ئۆيدە ئولتۇرۇڭلار دېدى. يېمەك-ئىچمەك نەدىن كېلىدۇ؟ يېرىم جۇڭگو ھازىر ئۆيدىن چىقالمايدىغان بولدى دېدى. يەنە بىر ۋەزىيەت، بۈگۈن ياكى ئاخشاملاردىن، ۋەزىيەتنى سۆزلىگەن ئۇنتۇپتىمەن، كەچۈرۈڭلار. ئاخشاملاردىن جۇڭگونىڭ ئاخبارات ئېلان قىلىش ئورگانلىرى، مەسىلەن، دۆلەت مەھكىمىسىنىڭ ئورگانلىرى ئۇدا-ئۇدا كەينى-كەينىدىن ئاخبارات ئېلان قىلىشقا باشلىدى. كېسەل مانچە، ئۆلگىنى مانچە، داۋالانغىنى مانچە دېيىشكە باشلىدى. لېكىن تور بەتتىكى سان سىفىرلارغا سېلىشتۇرسىڭىز، ئاسمان زېمىن پەرق بار. لېكىن ئوخشىمايدىغان بىر تەرىپى ئاخشامدىن باشلاپ نېمە دېدى؟ ھازىر شەندۇڭ ۋە جېجياڭ ئۆلكىسىدە تۈرمىلەردە كېسەل ۋىرۇسى تارقالدى. يۇقۇملۇق كېسەل تارقالدى دېدى. بۇ بىر بېشارەتمۇ ياكى نېمە؟ ۋەتەندىشىم، بۇ بىر بېشارەتمۇ زادى نېمە؟ جېجياڭ، شەندۇڭدا تارقىلىپتۇ. ھازىر مۇستەملىكە ئۇيغۇرىستاندا 3 مىليون ئۇيغۇر نەزەربەند قىلىنىپ. بۇ نېمە بېشارەت؟ شەندۇڭدا تۈرمىلەردە تارقالدى دەپ ئولتۇرۇپ، مۇشۇنى باھانىداپ، سەن زەھەر قولۇڭنى سالامسەن قانداق؟ ئاللا ساقلىسۇن ئۇيغۇرۇمنى، خۇدا ساقلىسۇن ئۇيغۇرۇمنى. مەن سىلەرگە باش لېكسىيەدە سۆزلىگەن ئەقىللىق ۋەتەنداشلىرىم ئېسىڭلاردا بولۇشى مۇمكىن. مەن نېمە دېدىم؟ بۇ ۋىرۇس قول بىلەن سۈنئىي ياسالغان ۋىرۇس. شۇنداقمۇ؟ شۇڭلاشقا جۇڭگولۇقلار ئۆزى دېدى، ئۈچ ئورۇننىڭ پەن-تېخنىكا خادىملىرى ئۆزى يازغان ماقالىنى مەن سىلەرگە يەتكۈزدۈم. نېمە دېدى؟ 96% خەنزۇلارغا يۇقىدۇ بۇ ۋىرۇس. بۇ يۇقۇملۇق كېسەل خەنزۇلارغا، خىتايلارغا يۇقىدۇ. باشقىلارغا يۇقمايدۇ دېدى. 96%. مەن سىلەرگە يەتكۈزدۈم. مەن ئۆزۈمنى سىناپ باقسام، مەن بىر كونسېرۋاتىپ ئادەم. كونسېرۋاتىپ ئادەم، ئاشۇلارنىڭ گېپىگە ئىشەندىم، بۇنى خەنزۇلار ئۆزى يازدى. دېمەك، خۇدا ساقلىسۇن. ئۇنداقتا ئەگەر زىيانكەشلىك قىلىمەن دېگەن بولسا، مەسىلەن، ھازىر غۇلجا ناھىيەسىدە قەيەردە ئىككى ئائىلىگە كىرىپ، كېسەل ۋىرۇسى تەكشۈرۈشكە باشلاپتۇ. بۇ قىپقىزىل يالغانچىلىق. مەقسەت پەقەت ئۇلارنى نەزەربەند قىلىش. بۇ قېتىم كېسەل باھانىسى بىلەن نەزەربەند قىلىش. كېسەل باھانىسى بىلەن ئۆيگە نەزەربەند قىلىش. بىر بىناغا بىر ئىشنى قويۇپ قويۇش. زادى مەقسىتىڭ نېمە؟ باشتا گومىنگوي نېمە دېدى؟ ھازىر كومپارتىيە ھالاكەت گىردابىغا كەلدى. 6-ئاينىڭ 4-كۈنىگىچە بەرداشلىق بېرەلەمدۇ، بېرەلمەمدۇ؟ بېرەلمەيدۇ دەپ خۇلاسە چىقاردى. يەنە نېمە دېدى؟ ئۇ كومپارتىيە ھالاكەت بابىغا كەلدى. پۇرسىتىگە ۋە بوسۇغىسىغا كەلدى. پۈتۈن جۇڭگو خەلقىنى ھالاكەت غارىغا سۆرىمەكچى دېدى. ھازىر مەن سىلەرگە ئېيتتىم. سىلەر خىتاينىڭ ساقچىلىرى مۇستەملىكە ئۆلكە ئۇيغۇرىستاندا پائالىيەت قىلىۋاتقان خىتاي ساقچىلىرى ئەمدى نەزەربەند قىلىش، بۇرۇت قويمىدى، ساقال قويمىدى دېگەن گەپلەر تۈگەپ، ئەمدى نەزەربەند قىلىش، ئۇلارنى كېسەل بولدۇڭ، بىمار بولدۇڭ. سەن كېسەل دېسەڭ، ئۇ كېسەل بولىدۇ. سەن كېسەل ئەمەس دېسەڭ، ئۇ كېسەل ئەمەس بولىدۇ. چۈنكى سەن بۈگۈن دىكتاتور ۋە كوچا بىلەن بەلگىلەش ئورنىدا تۇرغان مىللەت، خىتاي مىللىتىسەن. ئۇيغۇرنىڭ ھوقۇقى يوق، مەن كېسەل ئەمەس دېيەلمەيدۇ. ئۇيغۇر مەن كېسەل بولدۇم، تەكشۈرتەي دېيەلمەيدۇ. دەل بۈگۈنكى ۋەزىيەت شۇنىڭغا كەلدى. سەن شىنجاڭدا نېمە ئىش قىلماقچى، خىتاي كومپارتىيەسى؟ يەنە مۇستەملىكە ئۇيغۇرىستاندا نېمە ئىش قىلماقچى خىتاي كومپارتىيەسى؟ مەن باشتا ئېيتتىم، رەئىس شى جىنپىڭ، سىزگە تەلەپ قويىمىزكى، ئىچكىرى خىتايغا ئېلىپ كېتىلگەن ئۇيغۇرنىڭ ئوغۇل-قىز پەرزەنتلىرى ئۆتكەن يىلى 2019-يىلى 9-ئاينىڭ 21-كۈنىدىن باشلاپ 30-كۈنىگىچە توختىماي ماڭغان پويىزدا ئېلىپ كېتىلگەن ئۇيغۇرنىڭ ئوغۇل-قىز پەرزەنتلىرى نەدە؟ خاربىندا 30 كىلومېتىر نېرىدا ئەينى چاغدىكى ياپونىيەنىڭ كانتون ئارمىيىسى 731-قىسىم قۇرۇپ چىققان بىيوخىمىيەلىك ئۇرۇش قوراللىرىنى تەتقىق قىلىش، يۇقۇملۇق ۋىرۇسنى تەتقىق قىلىش تەجرىبىخانىسى. 30 كىلومېتىر بېرىدە ھايۋاناتلارنى تەتقىق قىلىش تەجرىبىخانىسى، جۇڭگو كومپارتىيەسى قۇرۇپ چىققان تەجرىبىخانا ۋە ئۇ يەردىكى شىنجاڭ كوچىسى 47-نومۇرلۇق ئۆيدىكى كۆرگەزمىخانا. بۇلارنىڭ ھەممىسى نېمە، رەئىس شى جىنپىڭ؟ بىزنىڭ بالا-چاقىمىز، ئۇيغۇرنىڭ بالا-چاقىسى. بىز بۇنى سۈرۈشتە قىلىمىز، سورايمىز، جاۋاب بېرىسىز، بىزگە چۈشەنچە بېرىسىز، رەئىس شى جىنپىڭ. قېنى، ئىچكىرى خىتايغا ئېلىپ كېتىلگەن ئۇيغۇرنىڭ پەرزەنتلىرى قېنى؟ ئوغۇل-قىز پەرزەنتلىرى قېنى؟ بۈگۈن موسكۋا ئىلىم-پەن خادىملىرى دېدىكى، بۇ ۋىرۇس قول بىلەن ياسالغان، يەنى تەتقىقات ئارقىلىق ياسالغان ۋىرۇس. دېمەك، سىز ھازىر جۇڭگو كومپارتىيەسى بىيوخىمىيەلىك ئۇرۇش بىلەن ئۆز خەلقىگە تاقابىل تۇرۇۋاتقان، ئۆز خەلقىگە بىيوخىمىيەلىك ئۇرۇش ئېلان قىلغان كومپارتىيە. دۇنيا بۇ ئىشلارغا قانداق جاۋاب قىلىشى كېرەك؟ مەسىلەن، قانداق مۇئامىلە قىلىشى كېرەك؟ ئۆز مەيلىگە قويۇۋېتىشى كېرەكمۇ؟ مەن ئۆتكەندە سۆزلىدىم، ئاتوم كۇلۇبى بار. چاۋشيەن، ئىراندەك دۆلەتلەر ئاتوم يادرو قوراللىرى ئىشلەشكە بولمايدۇ. ئەجەبا، جۇڭگو خىمىيەلىك قوراللارنى ئىشلەپ، ئۆز خەلقىگە ئۇرۇش ئېلان قىلسا، بۇنىڭغا يول قويۇش كېرەكمىكىن؟ مەسىلەن، مۇشۇ باھانىدە گۇناھسىز بىر مىللەتنىڭ بالا-چاقىسىنى ئىچكىرى خىتايغا ئېلىپ كېتىپ، تەجرىبە قىلىشقا، بىيوخىمىيەلىك تەجرىبە قىلىشقا، سىناق قىلىشقا ماتېرىيال قىلسا ياكى ئادەم بەدىنىدە، ئۇنىڭ بەدىنىدە ۋىرۇس ۋە باشقا تەتقىقات ماتېرىياللارنى سىناق قىلسا، بۇنىڭغا جاھان نېمە دەيدۇ؟ ئەگەر سەن ياق دېسەڭ، جۇڭگو كومپارتىيەسى قېنى؟ نېمىشقا بۇ پەرزەنتلەرنى، ئۇيغۇرنىڭ پەرزەنتلىرىنى ئىچكىرى خىتايغا ئېلىپ كەتتىڭ؟ نېمىشقا ئېلىپ كەتتىڭ؟ نېمىشقا تۇتۇپ كەتتىڭ؟ نېمە قىلماقچى؟ جۇڭگو كومپارتىيەسى بۇنىڭغا بىر جاۋاب بېرىشىڭ كېرەكقۇ ئەمدى.